محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. يا إله العالمين، أرحم الراحمين، أرحم الراحمين، مجيب الدعوات، قاضي الحاجات، حلال المشکلات، اساں تیرے عاجز بندے مالک، ساݙا پڑھیا قبول فرما۔ خیرات، کلام، طعام، مالی، زبانی، بدنی، مرکب، جملہ عبادت ثواب، دعا ثواب، شرف قبولیت عطا فرما۔ تحفۃ ہدیۃ پاک محبوب سید عالم محمد مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ میں شرف فرما۔ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ تحفہ پیش کرݨ بعد عادت و تمام انبیاء مرسلین، خلفاء راشدین، اعلیٰ تعالیٰ اہل بیت کرام، صحابہ کرام، تابعین، تبع تابعین، فقہاء، نقباء، رقباء، اغواث، اقطاب، اوتاد، ابدال، چشتیہ، سہروردیہ، قادریہ، نقشبندیہ، صابریہ، شاذلیہ، جنیدیہ، طیفوریہ، صفویہ، جمیع اولیاء، مسلمین و مومنین و مومنات، بالخصوص جس مرحوم سارے ثواب واسطے اکٹھے تھئے، اوندی روح کوں ثواب عطا فرما۔ آمین۔ اللہ سئیاں اوندے سارے گناہ معاف فرما، صغیرے کبیرے گناہ معاف فرما، عفو عطا فرما۔ مالک دی منزل آسان فرماویں، اوکوں قبر دے اندر سکون اور راحت نصیب فرماویں۔ آمین۔ يأتيه من روحها وطيبها ويفصل فيها مد بصره، ٹھڈی ہوا اور پیاری خوشبو عطا فرماویں۔ آمین۔ تا حد قبر وسعت عطا فرماویں۔ آمین۔ مالک الملک حضور دی سنڄاݨ پہچان عرفان اور شفاعت نصیب فرماویں۔ آمین۔ حساب کتاب آسانی عطا فرماویں۔ آمین۔ ایمان تے اوکوں ثابت قدم رکھیں۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين، رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ پسماندگان واسطے، لواحقین ورثاء واسطے صبر جمیل دعا کرݨ مالک، صبر جمیل عطا فرما۔ یا اللہ، ہر شخص دا، ہر بندے دا گھر چوں ونڄݨا ہوندے، اوندے بعد بڑا انقلاب ہوندے، بڑی تبدیلی نظر آندی ہے۔ مہربانی فرماویں، انہاں دے حال تے رحم عطا فرماویں۔ آمین۔ گھر تے رحمتاں اور برکات نصیب فرماویں۔ آمین۔ یا اللہ، انہاں گھر کوں آباد، آئندہ اپݨے حفظ و امان رکھیں، ہر غم کولوں محفوظ رکھیں۔ آمین۔ اساں سارے دعاواں دے حق وچ قبول فرما۔ آمین۔ صلی اللہ علیہ وسلم۔ دلی طور تے دعا فرماؤ، اللہ رب العزت بیماروں کوں شفا عطا فرماوے، مقروض کردے کوں نجات عطا فرماوے، بے اولاد کوں اولاد عطا فرماوے، جنہیں کوں ٻچے اللہ تعالیٰ عطا کیتن، اللہ انہیں نیک نصیب بݨاوے، انہیں کوں نیک بخت بݨاوے، صالحین دی صف نصیب فرماوے۔ آمین۔ اور حضور دے قدم تے رہے۔ آمین۔ جیڑھے جیڑھے میرے دوست، میں بیکار بندے کہیں کم دا نہیں، میرے ذمے دعائیں لائے ہوئے۔ اللہ، میں تیری بارگاہ پندا ٻیٹھاں، منگتا، بھکاری، گداگر، سوالی، تیرے در دا محتاج، عاجز بندہ، ساݙے ہتھ خالی نہ ولاویں۔ آمین۔ مدینے والے دی عبادت دا واسطہ ای۔ آمین۔ مدنی یار دے علم عمل دا واسطہ ای۔ میرے محبوب دے چشمان مصطفیٰ دے ہنجو دا واسطہ ای۔ یا اللہ، حضور دے سجدے دے مقام دا واسطہ ای۔ میرے نبی دے سوہݨے جبے مبارک دا واسطہ ای۔ میرے نبی دے صحابہ دا واسطہ ای۔ صحابہ دے عشق دا واسطہ ای۔ صحابہ دی ایثار و قربانی دا واسطہ ای۔ آمین۔ اللہ، اپݨے قرآن دا واسطہ ای، اپݨی رحمت دا واسطہ ای۔ ساݙے ہتھ خالی نہ ولاویں، ساݙے پریشانیاں دور فرما۔ عالم اسلام دی خیر ہووے، میرے ملک پاکستان دی خیر ہووے، ایں وسیب دے علاقے دی خیر ہووے، انہیں حاضرین دی، سب دی، اساں سارے دی خیر ہووے۔ اللہ سوہݨی موت عطا کرے، پکا نمازی بݨا۔ اے دلی دعا فرماؤ یار۔ اللہ ساکوں پکا نمازی بݨا۔ اللہ ساکوں پنج وقت دے در تے جھکݨ دی توفیق عطا فرما۔ آمین۔ جبین نیاز جھکاوݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ ساکوں پکا نمازی بݨا۔ آمین۔ سچ بول توفیق عطا فرما۔ آمین۔ رزق حلال نصیب فرما۔ آمین۔ قرآن دی یاری عطا فرما۔ آمین۔ قرآن دی تلاوت عطا فرما۔ آمین۔ سمجھݨ سمجھاوݨ، ایندے حکم تے عمل دی توفیق عطا فرما۔ آمین۔ اللہ سئیاں صراط مستقیم تے چلا، فاتبعوني دے مطابق نبی دے قدم تے چلا۔ سوہݨی موت ݙیویں، نبی دا کلمہ نصیب فرماویں۔ اللهم ارزقنا خير الدارين واصرف عنا شر الدارين وأحينا على الإسلام واختم لنا على الإيمان بحرمة القرآن بحرمة بآخر الزمان وصلى الله تعالى على خير خلقه.